بسم الله الرحمٰن الرحيم سر آبڙي، داستان چوٿون، هيج نه هوندو جن، سي ڪيئن وندر وينديون، ويهو وچ رهن، سين سين سڌن واريون. چئي ٿو هيج نه هوندو جن، جن کي شوق نه هوندو، سي ڪيئن وندر وينديون، سي هي وندر يعني پنهونء جي پويان، وندر هڪڙو علائقو آهي، وندر ندي به آهي، ويهو وچ رهن سئين سئين سڌن واريون، جيڪي ڪوڙين خواهشن واريون آهن، اهي وچ ۾ ويهو رهن، اهي پنهنجي منزل ڏي نٿيون هلن. سڌائي ٿي سڀڪا، بک نه باسي ڪا، جيهيء تيهيء ذات جي، جنبش ڪانهي جاء، مون سين هلي سا، جا جيء مٺو نه ڪري. سڌائي ٿي سڀڪا، سڌ ته سڀني کي آهي، بک نه باسي ڪا، پر اصل جيڪا قرباني آهي، سا آهي ته بک ڪا به قبول نه ٿي ڪري. جيهي تيهي ذات جي جنبش ڪانهي جاء، هتي هن سفر ۾ جهڙي تهڙي جي جي جاء ڪانهي. هتي هلڻ جي سڀ ڪنهن جي مجال ڪانهي. مون سين هلي سا جا جيء مٺو نه ڪري. ته سسئي ٿي چئي، مون سان اها ئي هلي سگهي ٿي، جنهن کي پنهنجي ساهه پيارو نه هوندو. ڪيچ نه جنبڻ جاء، ته ڪا هلندي هوت ڏي، مون سين هلي سا، جا جيء مٺو نه ڪري. ڪيچ نه جنبڻ جاء، ڪيچ ڪا هلڻ جي جاء ڪانهي، ته ڪا هلندي هوت ڏي، ڪو ڪير هلندو هوت ڏي. مون سين هلي سا، جا جيء مٺو نه ڪري. مون سان اهوئي هليندو، جيڪو پنهنجي ساهه کي پيارو نه ڪندو. ڏونگر نه ڏوري، سکن جون سڌون ڪري، ويٺي گهر گهوري، مٿان پرين جندڙو. ڏونگر نه ڏوري، جبل ڏوري ڪانه ٿي، سکن جون سڌون ڪري، سک ۽ آسائشون ان کي وڻن پيون. ويٺي گهر گهوري، مٿان پرين جندڙو. محبوب مٿان گهر ويٺي معنيٰ پنهنجو ساهه پئي قربان ڪري، معنيٰ ڪوڙي دعويٰ پئي ڪري. سکن واري سڌ، متان ڪا مون سان ڪري. اندر جني اڌ ڏونگر سي ڏورينديون. سکن واري سڌ متان ڪا مون سان ڪري، جنهن جي جنهن کي سکن جي خواهش آهي، اها مون سان ڀيٽ نه ڪري. اندر جني اڌ، جن جو اندر اڌ ٿيو پيو آهي، وڍيو پيو آهي، ڏونگر سي ڏورينديون، اهي ئي سفر ڪنديون. ڪوهه ٿيون ڪوڙ ڪريو، ڪانه هلندي ڪيچ ڏي، سرتيون ۽ ساهيڙيون، مون سين ٻه ٽي پير ڀريو، جني چت چريو، ڏونگر سي ڏورينديون. ڪوهه ٿيون ڪوڙ ڪريو، ڪانه هلندي ڪيچ ڏي، تئين ڇو ٿيون ڪوڙ ڳالهايو، مون سان ڪيچ ڏي ڪير به ڪانه هلندي، سرتيون ۽ ساهيڙيون، مون سين ٻه ٽي پير ڀريو، هڪڙي مهرباني ڪريو، مون سان رڳو ٻه ٽي پير مون کي اڳڀرو ڪري اچو، جني چت چريو، جن جي دل چري آهي، ڏونگر سي ڏورينديون، جبل اهي ئي ڏورينديون، اهي ئي پنڌ ڪنديون. ۽ جي ورن واريون، سرتيون سڌڙيون، آرياڻيء پنهونء جي ٻول نه ٻڌڙيون، جي لکي لڌڙيون، ڏونگر سي ڏورينديون. ۽ جي ورن واريون، سرتيون سڌڙيون، اي سڌ، ڪوڙيون سڌون ڪرڻ واريون سرتيون منهنجون، جيڪي پنهنجي مڙسن واريون، آرياڻيء پنهونء جي ٻول نه ٻڌڙيون، اي پنهونء جي آرياڻي پنهونء سان انهن جو ڪو به ڪنهن به قول ۾ ٻڌل ڪونه آهن، جي لکي لڌڙيون ڏونگر سي ڏورينديون، جن جي نصيب ۾ هي ڏونگر ڏورڻ لکيل هوندو، اهي ئي هي سفر ڪنديون. وڃو سڀ وري ۽ جي ورن واريون. ڦوڙائي فراق جي سڄي ڳالهه ڳري، ٻنڀان جن ٻري ڏونگر سي ڏورينديون. وڃو سڀ وري ۽ جي ورن واريون، اي تنهين جيڪي مڙسن واريون، سڀ موٽي وڃو. ڦوڙائي فراق جي سڄي ڳالهه ڳري، هن جدائيء جي ڳالهه ڳري آهي. ٻنڀان جن ٻري ڏونگر سي ڏورينديون، جن جي گهران باهه ٻريل هوندي، اهي ئي هي ڏونگر ڏورينديون، اهي ئي سفر ڪنديون. ائين وري تيون ورو، آئون نه ورندي ور ري، جاڏي هن جبل جو، تانگهينديس ترو، جتن ساڻ ذرو، نينهن نبيرڻ نه ٿئي. ائين وري تيون ورو، اي مڙسن واريون تئين ورو واپس وڃو، آئون نه ورندي ور ري، آئون پنهنجي مڙس کان سواء واپس ڪانه ورنديس. جاڏي هن جبل جو، تانگهينديس ترو، اهو جيڪو وڏو جبل آهي، ڏکيو جبل آهي، آئون ان جو ترو به ڳولينديس. جتن ساڻ ذرو نينهن نبيرڻ نه ٿئي، هنن ٻروچن سان ذري برابر به پيار جو جيڪو آهي ڇني نه ٿي سگهان. وڃو سڀ موٽي ۽ جي ورن واريون، ڪانه هلندي ڪيچ ڏي، مون کي ڪريو م کوٽي، ڪڍيم ڪاڇوٽي، وڌم جوڳ جتن لاء. وڃو سڀ موٽي ۽ جي ورن واريون ۽ مڙسن واريون جيڪي آهن سڀ موٽي وڃو، ڪانه هلندي ڪيچ ڏي، توهان مان ڪا به ڪيچلي ڪانه هلندي، مون کي ڪريو مکوٽو، کوٽي، مون کي هروڀرو جيڪو آهي سو ڪوڙو نه ڪريو، ڪڍيم ڪاڇوٽي، وڌم جوڳ جتن لاء. مون پنهنجو هاڻي هن جتن جي لاء آئون لانگوٽي ٻڌي ۽ جوڳ مون يعني تپسيا معنيٰ هاڻ آئون ان جي لاء جوڳي ٿي پئي آهيان، جوڳياڻي. اڄ ملينديس ماء، ڌاڄا ڪنديس کپڙا، جيجان جوڳياڻي ٿيان، مون کي جهل م پاء، هوت ٻروچي لاء، ڪني ڪنر پايان. اڄ ملينديس ماء، ڌاڄا ڪنديس ڪپڙا، اي منهنجي ماء، اڄ آئون هنن ٻروچ پنهونء جي لاء پنهنجو ڪپڙا رڱينديس، جيجان جوڳياڻي ٿيان، مون کي جهل م پاء، اي منهنجي ماء، آئون جوڳياڻي ٿينديس، مون کي روڪجئين نه، هوت ٻروچي لاء، ڪني ڪنر پايان، مون پنهنجي هن ٻروچ پنهونء جي لاء ڪنن ۾ والا وجهنديس. ڪنر، ڪڪا، ڪپڙا، منڌ لڇي، ڀر لڪن، ياد نه پيئي جتن، ڇڏي ويس ڇپرين. ڪنر، ڪڪا ڪپڙا، هاڻي ڪنر ڪنن جا ڪنڊلا، ڪڪا ڪپڙا، اهي گيڙو ڪپڙا، مند، لڇي ڀر لڪن، هيء عورت جيڪا ته لڪن جي پاسي ۾ ڦٿڪي پئي، ياد نه پيئي جتن، ڇڏي ويس ڇپرين، هي پنهنجي جتن کي، پنهنجن ٻروچن کي ياد ئي ڪانه پئي، هو هن کي جبل ۾ ڇڏي هليا ويا. مون کي ڀائين ڀاڄ، ڏير ڏوراڻا هليا. اڳيان اٿي ان جي خوب نه پڪم کاڄ، ميڙي آپ سرتيون، نڪي ڳايم ڳاڄ، سا مون هٿان نه ٿي، جيڪا رسم راڄ، آيل آئون اڪاڄ، ٻول ٻروچي وترو. مون کي ڀانئي ڀاڄ، ڏير ڏوراڻا هليا، هي ڏير منهنجا جيڪي آهن سي مون کي ڀاڄو ڪر يا بدچلن سمجهي ائين ڇڏي پري هليا ويا. اڳيان اٿي اڳيان اٿي ان جي خوب نه پڪم کاڄ، مون کي مون کان به ڪوتاهيون ٿيون، جو مون به هنن جي ڪا خذمت چڱي نموني سان مون هنن جي کاڌا پيتا چڱي نموني سان ڪونه هنن کي کارايا. ميڙي آپ سرتيون، نڪي ڳايم ڳاڄ، نڪو مون پنهنجو سرتين کي سڏي ڪو ڳيج ڳائڻ جو ڪو ڳارايا. سا مون هٿان نه ٿي، جيڪا رسم راڄ، جيڪي رسم راڄ جي جيڪا رواج هو، اها به مون کان ڪانه ٿي. آيل آئون اڪاڄ، ٻول ٻروچي وترو، اي منهنجي ماء، آئون اڪاڄ، آئون نالائق ثابت ٿيس، ٻول ٻروچي وترو. حالانڪه هن ٻروچ پنهونء جو جيڪو ٻول ان جي ڳالهه انجام جيڪو آهي سو تمام وڏو هو. تو جو ٻول ٻروچ، ويهي ڪيو وڻڪار ۾، سو ئي پار جو هوت، ولهيء مون معذور سين. هي پنهون کي مخاطب آهي ته تو جو ٻول ٻروچ، ويهي ڪيو وڻڪار ۾، اي پنهون جيڪو تو وڻڪار ۾ ويهي تو مون سان جيڪو واعدو ڪيو هو، سو ئي پار جو هوت، وليء مون معذور سين، اهو تون هن لاوارث ڪمزور سان اهو ئي تون هوت پورو ڪر، وفا ڪر. پهرين تون پاريج، پارڻ پوء پنهونء تي، ٻول م وساريج، هو جو ڪيئي هوت سين. ته ڀٽائي صاحب به هن کي چيو، پهرين تون پاريج، پارڻ پوء پنهونء تي. اهو ٻول جيڪو واعدو جيڪو ڪيو هو توهان هڪ ٻئي سان، اهو پهرين توکي پارڻو آهي، پارڻ پوء پنهونء تي، پنهونء تي پوء آهي. ٻول م وساريج، هو جو ڪيئي هوت سين، اهو جيڪو واعدو تو هن سان ڪيو، اهو وسارجئين نه. توسين ٻول ٻهون، سين سين ساڄن جي ڪري، ڪنديء توء ڪهون، جي نالو ڳيڙي نينهن جو. توسين ٻول ٻهون، توسان جيڪڏهن واعدا جام، سئين سئين سوين ساجن جي ڪري، محبوب جي ڪري توسان ڪري، سوين واعدا ڪري، ڪندينء توء ڪهون، جي نالو ڳيڙي نينهن جو، جيڪڏهن تو عشق جو نالو کنيو آهي ته پوء توکي انهيء لاء توکي ڪشالا ڪڍڻا پوندا. سڻي ٻول سندان، جم سمهين سسئي، ڪنديء ڪوهه ڪيڻان، جو سي ان اورانگهيا. سڻي ٻول سندان، سندن اهي ٻول، گفتگو، ٻڌي، جم سمهي سسئي، سسئي نه سمهجئين، ڪنديء ڪوهه ڪيڻان، ڇا تون پوء انهن کي ڪري سگهندينء، جو سي ان اورانگهيا، جيڪڏهن هو واعدا ٽوڙي وڃي ته. ڇلان منجهه من ڇاڪ، پران پونم پرڪڻا، مڇڻ ڪا منڌ ڪري موٽڻ جي مذاق، چت سندو مون چاڪ، هاڙهي هڏ هڻي ڪيو. ڇلان منجهه م نه ڇاڪ، ڊوڙان ڇالون پئي ڏيان پر مون ۾ طاقت ڪانهي، پران پونم پرڪڻا، پنڌ ڪريان ٿي ته منهنجي پيرن ۾ ڇالا پيا پون، مڇڻ ڪا منڌ ڪري موٽڻ جي مذاق، خبردار ڪا به عورت مون سان موٽڻ جو ڀوڳ نه ڪري يا ڀوڳ ۾ به مون کي ائين نه چئي ته موٽ کڻي، چت سڌو مون چاڪ، هاڙهي هڏ هڻي ڪيو، منهنجو اندر انهي هاڙهي جبل جو ڪا ته صفا هڻي چاڪ ڪري ڇڏيو آهي، زخمي ڪري ڇڏيو آهي. پيرين پيا پرکڻا، رهه ۾ گهڻو رنوم، پاراتو پرينء کي، ته پيتا نه ڏنوم، چڪي ٿئي چيوم، سو واهيرو سين سڄڻي. پيرين پيا پرکڻا، پيرن ۾ ڇالا پئجي ويا، رهه ۾ گهڻو رنوم، رستي ۾ تمام گهڻو رنم، پاراتو پرينء کي، ته پيتا نه ڏنوم، تڏهن به ڪاوڙ ۾ اچي محبوب کي ڪو مون پٽ پاراتو نه ڏنو، چڪي ٿئي چيم، ٿڪجي ائين ٿئي چيم، سو واهيرو سين سڄڻي. ته منهنجو سڄڻ جيڪو آهي سٺو مددگار آهي. چڪيء کي چئي، ڪا جاڳائي جيڏيون، ويهڙو ساٿ وهي، تو ننڊائين نه لهي. چڪيء کي چئي، ڪا جاڳائي جيڏيون، هن ٿڪل کي ڪو چئي جاڳائي آء جيڏيون، ويهڙو ساٿ وهي، تو ننڊائين نه لهي. تنهنجو ساٿ ويو هلي، تنهنجي ننڊ ئي نٿي پوري ٿئي. چڪس سڀ چئي، ماڻهو شهر ڀنڀور جا، سا موٽي ڪيئن موئي، جنهن جو جانب جت وٺي ويا. چڪس سڀ چئي، ماڻهو شهر ڀنڀور جا، ڀنڀور جي شهر ماڻهن سڀني هن کي چيو، سا موٽي ڪيئن موئي، سا هيء ڪيئن جيڪا عشق ۾ مئل ڪيئن موٽي، جنهن جو جانب جت وٺي ويا، جنهن جو محبوب اهي جت پاڻ کان زوريء وٺي ويا. موٽڻ جا مذڪور، جاڪي چيس جيڏينهن، پهٽ پهرين پور، نيئي پهچائي پرينء کي. موٽڻ جا مذڪور، جاڪي چيس جي ڏينهن هڪ جن هن کي صلاح پئي ڏني ته بابا هو ٻروچ وڏا ماڻهو اٿئي، تون موٽ، انهن سان نه تون پهچي سگهندينء. پهٽ پهرين پور، نيئي پهچائي پرينء کي. هيء جيڪا ڌوٻياڻي پهرين چڪر ۾ وڃيو محبوب کي اهي سڀ ڳالهيون ٻڌائي. سڳر جو سنئون، سو مون آڇيو جي ڏينهن، پئي پراڻو نه ٿئي، اڃا نينهن نئون، ته مون ڏينهن سنئون، جي ٻيهر ٻاروچي مڙان. سڳر جو سنئون، سو مون آڇيو جي ڏينهن، اي سرتيون، مون کي اهو رستو ڏسيو، جيڪو سڌو سنئون هجي. پئي پراڻو نه ٿئي، اڃا نينهن نئون، هي منهنجو عشق ڪو پئي پراڻو ٿيڻ جو ڪونهي، اڃا ته منهنجو عشق نئون آهي، ته مون ڏينهن سنئون، جي ٻيهر ٻاروچي مڙان. جيڪڏهن آئون انهي پنهونء کي ٻيهر ملي وڃان ته سمجهنديس اهو منهنجو ڀاڳ وارو ڏينهن چئبو. موٽڻ جي مصلحت مون کي ڏيو م جيڏيون، نهاريندس نڪڻي، آرياڻي البت، ڪنديس اوٽ ان جي، لڪن ڏيئي لت، سرتيون شريڪت، آئون ڪيئن آگن سين ڪريان. موٽڻ جي مصلحت مون کي ڏيو م جيڏيون، اي سرتيون مون کي موٽڻ جي صلاح نه ڏجو، نهارينديس نڪڻي، آرياڻي البت آئون ڪنهن به طرح سان ۽ تمام گهڻو ڳولينديس پنهنجي آرياڻيء کي پنهونء کي، ڪنديس اوٽ ان جي لڪن ڏيئي لت، ان کي پنهنجو اجهو اولو ڪنديس، لڪن ڏيئي لت اهي لڪ جبل جيڪي آهن سي آئون لتاڙي، سرتيون شريڪت آئون ڪيئن آگن سين ڪريان، اي جيڏيون آئون پنهنجي آگن سان مالڪن سان ڪيئن برابري ڪنديس. مون کي ڏيو ڪينڪي، موٽڻ جي ڪا مت، ڪنديس ڪا نه ڪپت، ساهه ان تان صدقو. مون کي ڏيو ڪينڪي، موٽڻ جي ڪا مت، اي مون کي موٽڻ جي ڪا به صلاح نه ڏجو، ڪنديس ڪا نه ڪپت، آئون ويساهه گهاتي ڪا نه ڪنديس، ساهه ان تان صدقو، منهنجو سر انهن تان قربان ٿيو. موٽڻ کان اڳي مران، موٽي مران م ماء، لڇي لالڻ لاء، شال پونجيس پير تي. موٽڻ کان اڳي مران، موٽي مران م ماء، اي منهنجي ماء، آئون موٽان انهي کان ته بهتر آ ته آئون اڳي ئي مري پوان، موٽي مران م ماء، موٽي اچي پوء آئون مران، ائين نه ٿئي. لڇي لالڻ لاء، شال پونجيس پير تي. آئون پنهنجي محبوب لاء انهيء رستي تي هوندو لڇي پٿڪي ۽ پنهنجو آسرو مري پونديس. وائي، معلوم حال حبيب، اي حبيب! منهنجو حال توکي معلوم آهي، مون کي درد قديمي، مون کي هي درد جيڪو عشق جو آهي سو پراڻو آهي، وو درد جديدي، هي درد نئون به آهي، وو حب حبيبي، اي محبوب! اها مون کي تنهنجي حب آهي. آلودي آزار کان توريء ٿيس طبيب، اي منهنجا دل جا طبيب! توکان سواء آئون آلودي آزار کان معنيٰ بيمارين ۾ مبتلا ٿي پئي آهيان. شادي ڏينهن صحت جي غمي لاهه غريب هن غريب جي غم لاهه ۽ صحت جي ڪا خوشخبري ڏي. ڪاهل آهيان ڪوئڙي رسي لاهه رقيب اي نگهبان تون آئون ته ڪاهل، نالائق، ضعيف، ڪوڙي آهيان، معنيٰ ڪو مون ۾ وڙ ڪونهي، رسي لاهه رقيب، اي نگهبان تون مون کي آزاد ڪر، حاذق آهين هن جو، تون هوشيار طبيب آهين منهنجو، اچين شال عجيب، اي دوست شل اچين، اگهي ٿي آهون ڪريان، نهرو منهنجي نصيب، آئون بيمار دانهون پئي ڪريان، مون وٽ منهنجي نصيب ۾ اهو روڄ راڙو آهي، دوا آهين دل جي، پڇ پڇ رهيس طبيب. تون ئي منهنجي دل جي دوا آهين، باقي ٻيا طبيب ته آئون گهڻي پڇي ٿڪجي پئي آهيان. الله عبداللطيف کي ڪوڙي لاهه قريب. اي محبوب الله سائين عبداللطيف کي شاهه صاحب کي ڪوڙي لاهه قريب. هي محبوب جيڪي آهن سي ڇاتيء سان لڳائي معنيٰ محبوب ملاء. والله اعلم.